السلام علیکم دوستو، میݙا ناں ہے سبطین رضا تے تساں ݙیکھدے پئے ہو سبطین رضا چانڈیا۔ سبطین رضا چانڈیا کوں ساریاں کنوں پہلے پہلے کر ݙیو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ جیڑھا وی نواں ولاگ آوے او تہاݙے تک پہنچ سڳے۔ اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست تھیوݨ والا ہے۔ او ایں کہ اڄ پی ٹی I دا جلسہ ہے ملتان دے وچ، تاں انشاءاللہ اساں ویندے پئے ہیں تے تہاکوں وی ݙکھیسوں ملتان دے وچ۔ ملتان ٻہوں ہی اچھا شہر ہے تے گرمی ہوسی، بس ایہو سوچیندے ٻیٹھے ہݨ کیا بݨسی۔ پی ٹی I دا جلسہ وی ہے، او وی ہر صورت بھگتاوݨے، کیونکہ پی ٹی I دے جیالے ہیں اساں۔ جے ویور میݙے پی ٹی I دے جیالے وے۔ اڄ فجر دا 7 the time ہے، اڄ میں ٻالیں سکول چھوڑݨ کائنی ڳیا، کیونکہ میݙا وݙا بھرا لنگھ ڳئے، اوں والا کم کرݨا ہے، اس وجہ کنوں محمود کوٹ شہر دے اندر، او خود چھڑیسی سہی تے کم وی کر آسی اپݨے جیڑھا ہوسی۔ اڄ میں بسترے اتے اپݨے ستا پیاں، ریسٹ کیتی پیاں۔ الحمدللہ ناشتہ گھدے کر تے ہݨ ناشتہ کر گھدے، میں ناشتہ کریندا ٻیٹھا ہم کہ استاد دی کال آئی ہے، بھئی کتھاں سبطین؟ میں کہ گھر ہاں تے او میکوں سݨیندا پئے، میں ہݨ ویندا پیا اپݨے چوک تے اوندی ڳالھ سݨدے ہیں۔ تاں گݙی سکھدا پیا نا، اس ڳالھوں تھوڑا ٻہوں کم شم ہوسی، او کم کریسوں۔ اللہ گݙی دی ہک ٹرائی ونڄ کے اے وی پچھدے ہیں بھئی اڄ دا جیڑھا پروگرام ہے 3 وڄے دا، او حالی 3 وڄے دا ہے یا پہلے یا لیٹ کوئی تھیا ہوئے نظام، تاں ڄل کے او وی پچھدے ہیں پی ٹی I دے جلسے دا۔ ٻالیں کوں چا کے تے ہݨ واپسی آندا پیاں، چھٹی تھی ڳئی ہے، 11:30 وڄے چھٹی تھئی ہے، کیونکہ اڄ ہے جمعہ، ایں وجہ کنوں۔ تے ہݨ وینے ہیں جمعے دی تیاری کرینے ہیں نا، پہلے اپݨے چھوٹے بھرا کوں چاوݨے محمود کوٹ شہر دے وچوں، تے ولا جمعے دی تیاری کرینے ہیں۔ ولا ہک کم ہے، او ڄل کے تہاکوں ݙکھینے ہیں، او کیڑھا کم ہے۔ تاں میں تے میݙا بھیا ڳئے ہاسے اساں کار چھکݨ، دوست دی کار چھکݨ ڳئے ہاسے۔ تاں بھیا تاں آندا پئے کار تے، میں ودا سائیکل تے۔ تاں میں وی گھر پہنچݨ والا، او وی ہݨے کار چھک کے آ ویسی، ولا انشاءاللہ ویسوں پی ٹی I دے جلسے دے وچ۔ تاں میݙا ارادہ ہے کائنا ہݨ ݙیکھو پی ٹی I دے جلسے تے ونڄݨ دا یا کوئی نہ۔ 1% ارادہ کائنی، جیویں گھر والے آکھسن اونویں کریسوں بس، ٻیا کوئی مسئلہ کائنی۔ ویورز، میکوں ہݨ آئی پئی ہے نیندر فل ݙاڈھی، کیونکہ ہک تاں رات میں ستا ٻہوں لیٹ ہاں، جمعہ ہݨے پڑھ کے آں، ولا کپڑے چینج کیتے میں، تاں ہݨ میں تھوڑی دیر سم گھناں۔ ویورز، ٹائم تھیندا پئے پورے 5 دا، تاں میں ہݨ اٹھیاں، دانتاں دھونتاں، ولا تیاری کیتے میں۔ تاں ہݨ ویندا پیاں اپݨا واڑ چیک کرینا تے کماند چیک کرینا، ڄل کے تہاکوں وی ݙکھینا واڑ تے کماند سارا کیویں تھیا پئے۔ چلو گھنٹہ کھن نیندر کر گھدی ہے، رات لیٹ ستے ہاسے، ولا میں کہ طبیعت نہ خراب تھی ونڄے۔ الحمدللہ گھنٹہ نیندر آ ڳئی، لائٹ ہی کھڑی رہ ڳئی، میں اٹھاں لائٹ ٹری ڳئی ہے۔ اس گھاہ جیڑھا تقریباً پچھلی ویڈیو تہاکوں ݙکھایا میں، پلایا ہاسے گھاہ اپݨا ایہو۔ تاں ݙیکھو ولا کھاد ہی ݙتی ہاسے، کھاد ݙیوݨ دے باوجود وی اڄݨ وی گھاہ کتھائیں کتھائیں ڄمے تے ݙیکھو کتھائیں کتھائیں کائنی ڄمیا۔ تاں ہݨ وچ اڳلا وارا ہے ساݙا منگل آلی وار، ایندے وچ کوریا رہیسوں انشاءاللہ۔ کیوں اے تاں ساݙے ݙنگر ہن ماشاءاللہ ڈھیر سارے، اے پورا نہیں تھیندا ݙنگریں دے وچ۔ دے وچ ݙیکھو چیک کرو، جھنجھݨ وی ہے شاید، اے جھنجھݨ وی ہے ݙیکھو۔ اے کتھائیں کتھائیں جھنجھݨ وی ڄمیا پئے۔ تاں اے جیڑھا ٹوٹا تھوڑا ٻہوں صحیح ہے، اے جیڑھا ٹوٹا ہے، اے چھدرا ٹوٹا ہے، ایݙے چیک کرو۔ اتھائیں میں لڳدے تھیا وی کائنی پیا گھاہ، ایݙے چیک کرو، ایݙے جن گزارا ہے گھاہ۔ اے ݙیکھو نا، اے جیڑھا گھاہ ہے، اے پیلا پیلا ہی تھیندا ویندے، ایویں لڳدے کہ مردا ویندا ہووے۔ ݙیکھو، کھاد ݙیوݨ دے باوجود وی ول وی پیلا ہے، یا ایندے وچ کھاد ڳئی ہے ایندے منڈھ وچ، تاں اے پیلا تھی ڳئے یا کوئی بیماری لڳی کھڑی ہے۔ اے ویورز تہاکوں پتہ ہووے تاں ساکوں ضرور ݙسیسو۔ اساں ہݨ پہنچ چکے ہیں اپݨے واڑ دے وچ کہ جو تہاکوں وی واڑ ݙکھینا، پہلے میں خود وی چیک کر گھناں کہ ساݙا واڑ تھیا کیویں پئے ماشاءاللہ۔ ݙکھینا۔ ویورز، اے ݙیکھو ساݙا ماشاءاللہ واڑ ٻہوں ہی زبردست تھیا پئے۔ اے مویا وی کائنی، گرمیاں وی ٻہوں زیادہ تھین۔ اے چیک کرو، ایویں ٹوٹل او اݙے اڳتے کماند ہے، کھجیں دے پروں تاں اور تے سارا واڑ ہے، ماشاءاللہ ٻہوں ہی اچھا تھیا پئے۔ تاں میݙا رشتہ دار ودے، میکوں آکھیا سی چاول کھویساں، تاں ہݨ بے ایمان تھیا ودے، چاول نہیں کھویندا، پتہ نہیں۔ بس تہاݙے نال ہک ٻیا مشورہ کرݨا کہ جیڑھے ساݙے کیلے ہن، میں تہاکوں اڄ تک ݙکھایا تاں کائنی، بہرحال انہیں دے تلے نانگ ہن، تاں ساݙا روح ہے او کیلے کٹوا چھوڑوں، جیویں تساں آکھسو اونویں کریسوں۔ اے ݙیکھو اے کیلے ہن۔ ویورز، جیویں تساں، اے تھیندے وی کائنی، ولا اساں کھاندے وی کائنی۔ چلو بھئی اساں کھاندے ہوں ول تاں اے ٻال کھا ویندے نے۔ ݙیکھو پچھوں تہاکوں سکول دی دیوار ݙسدی پئی ہوسی، سکول دی دیوار اے ٻال کھا ویندے نے، اتوں ترپن نامراد۔ اے امبیاں وی اڳے اوہے کھا ڳن۔ تاں کیلے وی اوہے کھا ویندن، کوئی فائدہ نہیں پوندا۔ تے ولا ایویں نقصان آلی شے وچ نانگ ودے، تاں ساݙا روح ہے ایکوں کٹوا چھوڑوں۔ ویورز، جیویں تساں آکھسو اونویں کریسوں۔ مشورہ ضرور ݙیوائے، کٹوں یا نہ کٹوں۔ اسیں تہاکوں سرینہہ ݙسدا پیا ہوسی۔ اے سرینہہ، اے اڳوں اے 35، 40 ٻوٹے ہن، ایویں میں رادھے ہامی۔ تاں ݙو ترے وچ ماری ڳئن ڈھیر سارے، ݙیکھو اے سرینہہ۔ تاں اڳتے وی ٻہوں سارے سرینہہ دے وچ پٹیچ ڳئن، لوک پٹ ڳئن۔ تاں اے میں 35 یا 40 روپے دا ٻوٹا، شاید میکوں یاد کائنی، 35 یا 40 روپے دا ٻوٹا ملیا ہئی تاں میں گھن کے رادھے ہن، ماشاءاللہ ہݨ تھئے کھڑن۔ ٻہوں ہی پیارا دوست ہے وقاص احمد، اے انہیں دا گھاہ ہے، چیک کرو، اے انہیں، اے زمین ساݙی ہے، بہرحال او رادھی پئن۔ تاں ماشاءاللہ ٻہوں ہی زبردست گھاہ تھیا پئے مکئی، ٻہوں ہی زبردست تھی پئی ہے، سارے کنوں زیادہ زبردست ہے، چیک کر سڳدے ہو تساں۔ جو کہ ایندے کنوں وی پچھدے ہیں، اے کیا کیا ݙیندے ہن، بہرحال اے ویڈیو ہے تاں کائنا ݙسیسی، ایویں ݙس ݙیسی۔ چلو ایویں پچھ گھنسوں، ولا تہاکوں وی ݙسیسوں بھئی انہیں اے کیا کیا سپرے کیتی ہے، کھاد کیتی ہے، کیا کیتی نے، پاݨی چوکھے لائے نے، اے تہاکوں پچھ کے ݙسینا میں۔ ویڈیو بݨیندا ودا ہمی تاں اے کتا میݙے اتے بھونکدا پیا ہئی، اے کار پوے۔ والی بال کھیݙ کے تے میں ولا عمران خان دا جلسہ سݨیے، اݙے ونڄ تاں نسے سڳے کیونکہ میݙی امی نی ونڄݨ ݙتا۔ اوں آکھے پتر نہ ونڄ، اڳے ہک بھرا میݙا وݙا لنگھ ڳئے، ولا میں ونڄاں اچھی ڳالھ کائنی۔ او آہدے آکھے سی تاں میں آکھے چلو بھئی ٹھیک ہے، نمی ویندا۔ تاں ولا ہݨ توڑیں عمران خان جلسہ لائیو سݨدا رہ ڳیاں، تاں ہݨ میں آکھے اتھیں ویڈیو دا اینڈ کروں، ٹائم تھیندا پئے 10 دا۔ تاں اتھیں ویڈیو دا کرینے اینڈ۔ جے ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن ضرور دباؤ تاکہ جیڑھی وی نویں ویڈیو آوے تہاݙے تک پہنچ سڳے۔ اللہ حافظ۔